وليك الحجة بن الحسن عليه السلام، صلواتك عليهم وعلى آبائهم في هذه الساعة وفي كل ساعة من ساعات الليل والنهار وليا، آمين، وحافظا وقائدا وناصرا ودليلا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ آمین دی آواز میݙے کنے تے نہیں آئی۔ یا رب محمد وآل محمد۔ حق صاحب الزمان، أدركني في سبيل الله۔ اللهم صل على محمد وآل۔ عرض کیتی دنیا میں، دنیا میں، دنیا میں اپنا کوئی نہیں ہے، خدا تو ہے۔ اپنا وسیلہ کوئی نہیں، مصطفیٰ تو ہے۔ یاور اگرچہ کوئی نہیں، یاور اگرچہ کوئی نہیں، مرتضیٰ تو ہے۔ اپنی زمین کوئی نہیں، کربلا تو ہے۔ اٹھیو بھائی۔ میں کافی لیٹ ہو چکا، کافی۔ میں تے بھائی کوں آکھے میݙے بعد ادھا گھنٹہ تساں پڑھو، لیکن انہیں ولا گلے شروع کر ݙتے، پتہ نہیں میں کیا آکھے تے انہیں کیا آکھے۔ میں تے نیاز مندی کیتی، او جلال اچ رہ ڳئے۔ میݙا بھرا ہے، میݙے بعد سݨ، میݙے بعد تئیں پڑھݨے، تئیں میݙے بعد پڑھݨے، ادھا گھنٹہ پڑھݨے۔ ہاں۔ قصیدہ پیش کرݨا۔ طبیعت حاضر ہے نا؟ اے جلوس، اے ماتمداری، اے عزاداری، نذر و نیاز، اے اہتمام، ساݙے دھیاں بھیݨیں دا آوݨا، ساݙے ماواں دا آوݨا، ساݙے بزرگیں دا آوݨا، ساݙے بھائیاں دا کٹھا تھیوݨا، ساݙے عزیزاں دا جمع تھیوݨا، ایندی وجہ کیا ہے؟ اے سارا احتجاج، اکٹھ کیوں ہے اور کیندے خلاف ہے؟ قصیدہ پیش کرݨا، صلوات پڑھو محمد و آل محمد۔ صل علی محمد و آل محمد۔ ہری، عرض کیتی، ہری ہے شوخ تمنا ابھی جلی تو نہیں۔ جیڑھے رمز اچ تے تار اچ ٻیٹھے ہو، ہری ہے شاخ تمنا ابھی جلی تو نہیں، جگر کی آگ دبی ہے مگر بجھی تو نہیں۔ یوں تیغ ظلم سے، یوں تیغ ظلم سے گردن شہید اعظم کی کٹی ہے برسر میدان مگر جھکی تو نہیں۔ ہاں ہاں۔ یوں تیغ ظلم سے گردن شہید اعظم کی کٹی ہے برسر میدان مگر جھکی تو نہیں۔ اے کیسا مشن ہے؟ فرمیندن، اے مشن ہے کربل والے دا، ایندا مٹ ونڄݨا ناممکن ہے۔ اے حشر تلک چلدا رہسی۔ ماشاءاللہ قبلہ، زندگی دراز ہووے۔ اللہ ڄاݨے میں مختصر ٹائم they اندر اظہار کیا کیتے اور مقصد کیا ہے، میں او بیان پیا کراں نا جی۔ اے مشن ہے کربل والے دا، ایندا مٹ ونڄݨا ناممکن ہے۔ اے حشر تلک چلدا رہسی۔ اے پچھلے حضرات، اساں فقیر جݙاں اٹھوں، دنیا دی تار یا دنیا داری یا عوامی جذبات یا کمرشل بݨ کے نہ ٻیٹھے کرو، بالخصوص میݙے بارے اچ۔ میں جیڑھا اظہار کیتے، اظہار کیتے، انہیں چیزیں دا تعلق ہے غیرت نال۔ بسم اللہ قبلہ، میں کیکوں کیکوں سید فقیر سمجھاواں جو میں کیا پیا پڑھدا ہوں، میں کیا اظہار کیتے۔ ایں چیز دا تعلق ہے غیرت نال۔ زندگی دراز ہووے، ایندا مٹ ونڄݨا ناممکن ہے۔ پہلی مثال کیا ہے؟ اے مشن ہے کربل والے دا، مٹ ونڄݨا ناممکن ہے، ناممکن ہے۔ اے ہے اظہار حقیقت دا، ایں دنیا تے سورج دی مثل چڑھدا رہسی، ڈھلدا رہسی۔ ماشاءاللہ، میݙے پاسے ݙکھائے، اے پہلی مثال، چڑھدا رہسی۔ ہمدانی بادشاہ، چڑھدا رہسی، ڈھلدا رہسی، اے پہلی مثال ہے۔ ہݨ ݙوجھی مثال ہے جی، ہک درخت نال، او درخت ایں دنیا تے نہیں، او جنت اچ ہے، جس دا نام طوبیٰ ہے۔ طوبیٰ جیڑھا جنت اچ ہے۔ تو آصفی مرحوم نے ایں درخت نال مثال ݙتی ہے اس مشن دی۔ او مٹاوݨ والا فرمیندن، آ میں ݙساں، اے فرقہ، اے فرقہ مرعوب نہ ہوسی۔ قبلہ، اے فرقہ مرعوب نہ ہوسی، غالب ہے مغلوب نہ۔ ہائے ہائے، ہائے ہائے۔ بسم اللہ میرا قبلہ، غالب ہے مغلوب نہ ہوسی۔ اینے تخت یزید دا الٹ ݙتا، نظم و نسق کوں پلٹ ݙتا۔ تاریخ کوں پڑھ توں کون تے کیڑھی چیز ہیں توں، طوبیٰ دا ایکوں درخت سمجھ، ان شاء اللہ پھلدا رہسی۔ ہائے ہائے۔ یا علی، ان شاء اللہ پھلدا رہسی۔ ان شاء اللہ پھلدا رہسی۔ پھلدا۔ اے دوسری مثال، ہݨ اے تیسری مثال، تیسری سطر اظہار آصفی۔ جی، فرمیندن، بی بی انہاں دے درجات بلند کرے، فرمیندن، آ میں ݙساں، ایں مشن کوں مٹاوݨ والا، آ میں ݙساں، اے مشن کیویں رہݨے؟ کیا پڑھاں؟ کیکوں کیکوں سݨاواں؟ ہے صحیح؟ جی، کیویں رہݨے؟ اے مشن کیویں رہݨے؟ فرمیندن، آ میں ݙساں، اس مشن کوں مٹاوݨ والا۔ فرمیندن، اے زندہ، اے زندہ تابندہ رہسی۔ ہائے ہائے۔ اے زندہ تابندہ رہسی، ہر دم اے پائندہ رہسی۔ تاہیں اے فرقہ متفرق، قوم دا خون محرک ہے، تیکوں خبر نہیں اے مذہب غیرت منداں دا۔ ایویں سمجھ فرعون دی جھولی وچ وانگوں موسیٰ دے پلدا۔ ہائے، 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 ہائے۔ وانگوں موسیٰ دے، بدر شاہ دے وانگوں۔ ہائے، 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 ہائے۔ ہائے، ہائے۔ قصیدے تے اس رنگ دے ہووݨے ہن۔ سݨدے پئے ہو مومنو؟ قصیدے ثنا خوانی اس رنگ دی ہووݨی ہئی۔ فرمیندن، ݙیکھو کیا پیغام آصفی ہے۔ فرمیندن، تاہیں اے فرقہ متفرق ہے، قوم دا خون محرک ہے۔ تیکوں خبر نہیں اے مذہب غیرت منداں دا، ایویں سمجھ فرعون دی جھولی وچ وانگوں موسیٰ دے پلدا رہسی۔ وانگوں موسیٰ دے پلدا رہسی۔ میݙے پاسے ݙیکھو بھائی۔ وانگوں موسیٰ دے پلدا۔ میں مجلس دے دوران تھوڑی جی سختی کرنا تہاݙے اتے، اوندے وچ کوئی میں غلط نہیں ہوندا۔ او میکوں پتہ ہے جو میݙے دل دے اندر کیا ہے، اڳوں توجہ کیسی ہے۔ جیڑھے بندے بے ترتیب تھیندن، ارمان لڳدے۔ جی، زندگی دراز ہوئے، چھوہر ٻچے اڄ دے اٹھی کھڑن، تساں آٹومیٹک انہیں کوں چئی ویندے ہو، چئی ویندے ہو۔ تہاکوں کیا پتہ جو ثنا خوانی کیویں ہووݨی چاہیدی ہے؟ میری ڳل تے ناراض نہ تھئے کرو بزرگو۔ زندگی دراز ہوئے۔ ہݨ سطر مقطع فرمیندن، 1400 سال گزر ڳئن، ایں قوم کوں مٹیاں تے ٻہہ کے، اے جو روندے ودن، کلھے نہیں، نال دھیاں، نال بھیݨیں، نال ماواں۔ کوئی دھپ چھاں دا علم نہیں۔ ساݙے جوان، ساݙے بزرگ، ساݙے ٻچے، اے جو روندے ودن، انہیں کولوں پچھ، انہیں دا رستہ نہ روک۔ رووݨ والے کولوں پچھ، کیوں روندے ہو؟ ہائے میݙا اللہ، رووݨ والے کولوں پچھ۔ اے عدل ہے، اے عدل ہے، اے عدل ہے۔ رووݨ والے کولوں پچھ، کیوں ودے روندے ہو؟ او جگر اچ کیڑھا درد ہے جیڑھا نوے بھلا سڳدے؟ ایݙے وݙے خرچے جو کریندے ہو، کیوں روندے ودے ہو؟ فرمیندن، اگر تیݙے علم اچ نہیں تے آ میں ݙساں، ایں قوم دے جگر اچ کیڑھا درد ہے؟ فرمیندن، ظلم دا نام، ظلم دا نام، ظلم دا نام نہ جے تئیں مٹسی، قوم اے او تئیں روسی، پٹسی۔ انہیں دے جگر اچ کیڑھا درد ہے؟ ایکوں درد ہے عون دی مائی دا، کیا جرم ہزارہ جائی دا۔ علی دی دھی کجا، شام دا بازار کجا، جیڑھی آہدی شبیر بھیݨ رل ڳئی۔ میں صدقے دیواں۔ ایکوں درد ہے عون دی مائی دا، کیا جرم ہزارہ جائی دا۔ ݙسو بے دردو، کیوں لتھی اے چادر زینب دی؟ ہر مومن زندگی بھر خادم افسوس دے ہتھ ملدا۔ میں صدقے تھی پاواں، افسوس دے ہتھ ملدا رہسی۔ لٹی ڳئی علی دی دھی۔ ڄیٹھ، ڄیٹھ، ہاڑ دے موسم ہن۔ میں صدقے تھی پاواں، بند پڑھداں، بند اوندا پڑھداں۔ ایکوں درد ہے عون دی مائی دا، کیا جرم ہزارہ جائی دا۔ ݙسو بے دردو، کیوں لتھی اے چادر زینب دی؟ ایں توں زیادہ مصائب کوئی ہے؟ کیوں لتھی اے چادر زینب دی؟ ہر مومن زندگی بھر خادم افسوس دے ہتھ ملدا۔ ونڄ ݙیکھ فضا، ونڄ ݙیکھ فضا، دروازے تے میکوں ویر نظر نہیں آندا۔ او چن چھپ ڳئے فسق دے بدلاں وچ، دل اتنی دیر نہیں سہندا، سہندا، سہندا۔ اڄ آکھیا فضا، سنبھلیں، آکھیا فضا، بی بی ویر تیݙا پئے زین گھوڑے توں لہندا۔ بی بی آہدی ہے، جاہ مل ڳئی اس ہݨ سجدے دی، ودے تلیاں ٹیک کے ٻہندا، ٻہندا۔ صدقے تھی پاواں، ودے تلیاں ٹیک کے ٻہندا۔ اتھائیں ٻیا بند پڑھداں۔ ہر پتھر پتھر تے تیر دا، ہر پتھر تے تیر دا زخمی سید او صحرا دی ریت تے ٻہہ ڳئے۔ تے آیا خنجر نجے تئیں گردن تے، شاہ بھیݨ دو ݙیہدا۔ ہا، ہا، ہا۔ 9 لکھ دیاں جھݨکاں وچ کربل ݙیکھ کیویں پتر بتول دا سہہ ڳئے۔ اڄاں خون غریب دا بند ناہی تھیا، ایݙوں بھیݨ دا برقع، برقع لہہ ڳئے، لہہ ڳئے۔ جیڑھی بھیݨ، جیڑھے مولا دے زوار ٻیٹھے ہو، مولا دے زوار، بھائی عظمت شاہ جی، مولا دے جیڑھا زوار ٻیٹھے ہو، جیڑھی بھیݨ دا ویݨ آوے ہا، سڄے کھٻے ݙیکھ کے آہدی ہے، کیویں کراں؟ چھڑاوݨ والا ہے کوئی نہ، میں پردہ دار ہاں۔ کہیں کوں بھیڄاں، کہیں کوں بھیڄاں؟ 13ویں ضرب دے ٹائم جݙاں مظلوم کربلا دا سر دھڑ توں جدا تھئے تے شمر ٹرے، ٹرے، بھیݨ دا ویݨ ہے، بی بی the ویݨ ہے۔ آواز ہے، او ظالما ذرا پردہ کر، ونڄ شمر شکیل، میکوں ویر دی لاش تے آوݨ ݙے، ذرا پردہ کر، ونڄ شمر شکیل، میکوں ویر دی لاش تے آوݨ ݙے۔ ہے وقت اخیر مسافر دا، میکوں پڑھ یاسین سݨاوݨ ݙے۔ اے پراݨی رمز ہے، پراݨی۔ حکیم صاحبا، او تیݙے ٻچڑے جیون، سارے میݙے پاسے ݙکھائے، بی بی the ویݨ ہے، او ظالما، ہک پیاس ہے، ݙوجھا ریت گرم۔ میݙے ویر غریب دا جسم نرم، وچ زخماں دے رت جاری ہے۔ میکوں چادر ہیٹھ وچھاوݨ ݙے۔ ہائے مظلوم، ہائے غریبی۔ راضی تھی وئے، مولا اجر عظیم عطا۔ ابا میݙے کولوں ٹائم تھوڑا ہے، میں ڈھیر سارا لیٹ تھی ڳیا۔ اچھا، اچھا۔ ہݨ جھولی دراز کرائے۔ آ، تراب صاحب، آ جاؤ، آ جاؤ۔ مولا زندگی۔ ہݨ میکوں آکھے نے ایہا سطر، میں ݙوجھی سطر پڑھدا۔ ہائے ہائے۔ ݙوجھی سطر۔ جناب امیر علیہ السلام دی پاک دھی۔ ہائے ہائے۔ علی دی، علی دھی۔ ہاں۔ ابو الفضائل پیو دی۔ ہائے۔ ام المصائب دھی۔ ہائے ہائے۔ بی بی the ہک ویݨ ہے، آواز آئی، او ظالما، توں ہی قاتل، توں ہی قاتل، تیݙی وی حسرت ہے۔ بی بی آہدی، میں ایندی بھیݨ ہاں، میں ایندی، میݙی وی حسرت ہے۔ آواز آئی ہے، بی بی، تیݙی کیڑھی حسرت ہے؟ بی بی the ویݨ ہے۔ بی بی the ویݨ کیڑھا کیتے بی بی؟ بی بی آہدی ہے، میں اے نئیں آہدی مار نہ توں۔ بی بی تیݙی مجبوری توں صدقے تھی ونڄاں۔ میں اے نئیں آہدی مار نہ توں، ایہو دل دا مطلب تار نہ توں۔ جیویں دل آہدے پیا قتل کرے، میکوں تحت الحناک آہدے پیا قتل کریں۔ ماتم کر، ہے غریبی۔ سلام یا حسین، سلام یا حسین۔ راضی تھی ونڄ۔